قال هل علمتم ما فعلتم بيوسف وأخيه إذ أنتم جاهلون؟ یوسف ءَ گوشت کہ آیا شما سرپد ات کہ شما چے کتگ گوں یوسف ءُ آئی ءِ برات ءَ، وہدے کہ شما نادان ءُ ناسرپد بیتگ ات؟ قالوا أئنك لأنت يوسف؟ قال أنا يوسف وهذا أخي، قد من الله علينا، إنه من يتق ويصبر فإن الله لا يضيع أجر المحسنين۔ آہاں گوشت کہ آیا یوسف پکا توئے؟ آئی ءَ گوشت کہ من آں یوسف ءُ اے منی برات ایں۔ بے شک کہ اللہ ءَ مئے سرا احسان کتگ۔ شان اش انت کہ ہر کس کہ پرہیزگارے بیت ءُ صبر بکنت، گڑا بے شک کہ اللہ گار نہ کنت نیکوکارانی مزاں۔ قالوا تالله لقد آثرك الله علينا وإن كنا لخاطئين۔ گوشتش کہ اللہ ءِ سوگند انت، بے شک کہ اللہ ءَ ترا گچین کتگ ءُ فضیلت داتگ مئے سرا، ءُ بے شک کہ ما رد بیتگیں۔ قال لا تثريب عليكم اليوم، يغفر الله لكم وهو أرحم الراحمين۔ یوسف ءَ گوشت کہ مروچی نیست شمئے سرا ہچ پیمیں الزام ءُ سزائے، اللہ شمارا ببکشیت ءُ آ چہ مہرباناں مہربانتر انت۔